جنوری ءِ ماہ ءَ 24 بیگواہیں مردم بازیاب، بیگواہیں مردمانی کمیشن ءِ رپورٹ سپریم کورٹ ءَ جم۔ بولان ءَ دو قبیلہانی وت مہ وت جنگ ءُ اڑ ءَ شش مردم بیران۔ 2023 ءِ اولی ماہ ءَ بلوچستان ءَ 693 ٹریفک قضا، 106 مردم بیران ءُ 907 ٹپی۔ اش ات سرحال، من چہ آساپ آن لائن ءَ مہلب بلوچ۔ اے وہد ءَ بلوچستان ءَ سہب ءِ 7 بجے، فروری ءِ 3 تاریخ ءُ روچ جمعہ۔ دلگوش کنیں سرجمیں ہالاں۔ بیگواہیں مردمانی انکوائری کمیشن ءَ سپریم کورٹ ءَ پیشرفت رپورٹ جم داتا۔ داں 31 جنوری ءَ درستی 9294 کیس دیما اتکگاں کہ چہ آہاں 7031 کیس آسرا رسینگ بوتا۔ گوستگیں ماہ ءَ 24 مردم بازیاب کنگ بوتا۔ چارشنبہ ءَ بیگواہیں مردمانی بابت ءَ سپریم کورٹ جم دئیگ بوتگیں رپورٹ ءَ بیگواہیں مردمانی کمیشن ءَ نبشتہ کتا کہ جنوری ءِ ماہ ءَ 91 کیس جم دئیگ بوتگاں۔ داں 31 جنوری ءَ درستی 9294 کیس نبشتہ بوتا کہ چہ آہاں 7031 کیس آسرا رسینگ بوتا کہ چہ آہاں 37 کیس جنوری ءِ ماہ ءَ آسرا رستا۔ 2256 کیس انگتا مہتلیں۔ سئے مردم دگہ دگہ کیساں بندی جاہ ءَ بندیں۔ رپورٹ ءَ گوشگ بوتگ کہ جنوری 2023 ءِ کیساں 77 کیس بلوچستان ءِ بابت ءَ ایں۔ رپورٹ ءَ دیما آرگ بوتگیں حساب ءُ داد مارچ 2011 داں جنوری 2023 ءِ بابت ءَ آں۔ بلوچستان ءَ آرت ءِ بحران ءَ پد آرت ءِ نہاد انگت ءَ گران ءُ قیمت کم نہ بوتگاں۔ بلوچستان حکومت ءَ چہ پاسکو ءَ گلہ ءِ 2 لکھ گونی بہا زرتگ ءُ آ فلور ملاں رستگاں، بلے انگت ءَ اوپن مارکیٹ ءَ آرت ءِ نہاد ءَ کمی نیتکا۔ وردنی محکمہ ءِ گوشگ ایں کہ بلوچستان ءَ ہر ماہ 12 لکھ گلہ ءِ گونی درکار ایں ءُ اے وہد ءَ بس 2 لکھ گلہ ءِ گونی بہا زورگ بوتا، پمشکا آرت ءِ نہاد کم نہ ایں۔ حکومت ءَ کوئٹہ ءَ بازیں جاہ ءَ ارزانیں آرت ءِ سیل اڈ کتگاں، بلے اودا اوں مردماں ارزانیں نہاد ءَ آرت رسگا نہ ایں۔ مہلوک لوٹ کنگ ءَ ایں کہ وردنی محکمہ اے جیڑہ ءَ گیش ءُ گیوار بکنت، بلے محکمہ آرت ءِ بحران ءُ نہادانی معاملہ ءَ ناکام ایں۔ کوئٹہ ءَ سیرے آرت 135 تا 145 ءَ بہا بوگ ءَ ایں۔ 2023 ءَ بلوچستان ءَ ٹریفک قضاہانی واقعہ کم نہ بوتگاں۔ تہنا جنوری ءِ ماہ ءَ 693 قضا پیش اتکگاں۔ اے قضاہاں 106 مردم بیران ءُ 907 مردم ٹپی بوتا۔ بلوچستان یوتھ اینڈ سول سوسائٹی ءَ ٹریفک قضاہانی حساب ءُ داد شنگ کتگاں۔ کوئٹہ، مستونگ، قلات، پشین، بوستان ءُ کچلاک ءَ 127 قضا پیش اتکا۔ چہ ایشی ءَ 13 مردم بیران ءُ 181 مردم زدگ بوتا۔ خضدار، سوراب، لسبیلہ، حب، وندر ءُ اتل ءَ 324 واقعہ پیش اتکگاں کہ چہ آہاں 392 مردم ٹپی ءُ 57 مردم مرگ ءِ ارجان ءَ شتا۔ کوسٹل ہائی وے ءَ 13 ٹریفک قضا ءَ 13 مردم ٹپی ءُ شش بیران بوتا۔ بلوچستان ءِ بازیں دمگ ءَ ٹریفک ویل مزنیں کساسے ءَ پیش اتکگاں۔ بولان ءَ دو قبیلہانی وت مہ وت جنگ ءُ اڑ ءَ شش مردم بیران بوتا۔ ہالانی ردا بولان ءِ ہلک بھاگناڑی ءِ میتگ گنجلو ءَ دو قبیلہ وت مہ وت ءَ مڑتگاں، یک ءُ دومی ءِ سرا تیرگواری کتا۔ واقعہ ءَ شش مردم مرگ ءِ ڈس ءَ شتا۔ لیویز واقعہ ءِ جاگہ ءَ شتا، ٹپی ءُ لاش اسپتال ءَ برتگاں۔ واقعہ ءَ پد دمگ ءَ ترس ءُ بیم شنگیں، لیویز ہلک ءَ موجود ایں۔ بلوچستان ءِ بندی جاہ ءَ بلوچی زبان ءِ چکاس ءِ پاس کنگ ءَ پد بندیگی وہد ءُ پاس کم کنگ ءُ جنینے یلہ کنگ بوتہ۔ رابعہ کنول بلوچستان ءِ راجدپتر ءَ اولی جنینے کہ آئی ءَ جیل مینول ءَ بلوچی زبان ءِ چکاس پاس کتہ ءُ آئی ءِ سزا ءِ وہد ءُ پاس کم کنگ بوتگاں۔ تعلیم ءِ مینول ءَ ترمیم ءِ نپ ءُ سیت ہما درستیں بندیگاں رسی کہ آ بلوچستان ءِ ماتی زبان بلوچی، براہوئی، پشتو، فارسی ءَ دئیگ بوتگیں سلیبس ءِ ردا چکاس دئینت ءُ پاس باں۔ بلوچستان ءِ جیل مینول ءَ بنگالی، پنجابی ءُ اردو ءُ ایدگہ زباناں بوتگاں، بلے بلوچی ءُ براہوئی نوک ہوار اش کتگاں۔ بلوچستان ءِ سینئر سیاستدان حاجی لشکری رئیسانی ءَ گوشتہ کہ این اے 265 ءَ سپریم کورٹ ءِ اسٹے آرڈر برقرار ایں، دوبر گچین کاری آمیدگس ءِ توہین بی۔ کوئٹہ پریس کلب ءَ پریس کانفرنس ءَ تران کنان نوابزادہ حاجی لشکری رئیسانی ءَ گوشتہ کہ قاسم سوری ءِ سوبمندی ءِ فیصلہ الیکشن کمیشن ءَ پد ہائی کورٹ ءَ چیلنج کتہ۔ ہائی کورٹ ءَ گوشتہ کہ نادرا ءِ رپورٹانی حساب ءَ 2500 ووٹ الیکشن کمیشن ءِ ریکارڈ ءَ موجود نہ ایں۔ چہ ہائی کورٹ ءِ نااہلی ءَ پد قاسم سوری ءَ سپریم کورٹ ءِ اسٹے آرڈر رستگ ءُ اے اسٹے انگت ءَ برجاہ ایں۔ قومی اسمبلی ءِ 265 حلقہ ءَ پدا گچین کاری آمیدگس ءِ توہین بی۔ ملکی ءُ درملکی ہال۔ I am F ءَ لوٹ کتگ کہ بیوروکریسی ءَ ملک ءُ درملک ءِ مڈی پبلک کنگ بہ باں۔ گوں اے لوٹ ءَ حکومت مزنیں مشکلی ءَ کپتہ۔ I am F ءَ سرکاری افسرانی مڈیاں پبلک کنگ ءِ واستہ اتھارٹی جوڑ کنگ ءِ لوٹ کتہ ءُ چہ حکومت ءَ سرکاری افسرانی درملکی مڈیانی تفصیل لوٹ اتگاں۔ I am F ءِ گوشگ انت کہ بیوروکریسی ءَ ملک ءُ درملک ءِ مڈی پبلک ہوں کنگ بہ باں۔ International federation of red cross ءِ گوشگ انت کہ دنیا ءِ سرجمیں ملک وبا ءُ بحران ءِ گرودار ءَ ساڑی نیاں۔ I F R C ءَ وتی رپورٹ ءَ گوشتہ کہ کرونا ءِ وبا ءِ ترس ءُ بیم ءِ تہا 3 سال گوازینگ ءَ پد ہوں دنیا ءِ ملک وباہانی گرودار ءِ تیاری ءَ سستی کنگ ءَ آں۔ بحرانانی گرودار ءَ بیسہ، انصاف ءُ ایکشن نیٹ ورک المی ایں۔ بائدیں کہ سرجمیں ملک یکیں وہد ءَ بازیں بحران ءُ وباہانی گرودار ءَ تیار بہ باں، پرچا کہ یکیں وہد ءَ باز آفت اتک کناں۔ میان استمانی گل ءِ سیکرٹری جنرل ءَ گوشتہ کہ وبائی نادراہانی واستہ دوا ءُ درمان ءُ ازباب جوڑ کنگ المی ایں ءُ المی ایں کہ دنیا داں 2025 ءَ صحت ءِ واستہ جی ڈی پی ءِ تہا گیشی بیاری کہ میان استمانی سطح ءَ کم چہ کم سالے 15 ارب ڈالر بہ بی۔ اش ات انیگیں ہال۔ پہ گیشتریں ہالاں بچارے مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنے مئے ویب سائٹ www.asaponline.com ءَ۔ نوں منا مہلب بلوچ ءَ بدئے اجازت، شمئے روچ پہ ایمنی ءُ تاہیر بات۔